اے درگت ءَ لائن ءِ سرا زینب کاشانی ایڈووکیٹ مئے گوما ہمراہ داری کنگ ءَ۔ السلام علیکم زینب۔ وعلیکم سلام۔ زینب، شما اے وکیلانی نیمگا چہ کیمپ جنگ بوتا، ما لوٹاں کہ تو مارا کمو سرپدی بدے کہ چچو تک ادا تک شما کامیاب بیتگے بلوچستان ءِ ہار ءِ آماچیں مردمانی کمک ءِ واستہ؟ جی، میں پہلا شمئے منت وار آں، شما منا لائن سرا زو اور اے گپ واسطہ۔ سنج پیسرا اے کیمپ اصلا من جتا، زینب بلوچ ایڈوکیٹ اور دومی وقار بلوچ ءَ منی گوں ہمراہداری کتا اے کیمپ ءِ جنگا۔ مئے مختلف جاگہاں کیمپ بیتگاں، بلے سٹی کورٹ ءَ کراچی بار ءَ، کہ کراچی بار ایشیا ءِ سجاں چہ مزنیں بارے، اودا وکیلانی تعداد گیشترے۔ تو ما لوٹتا کہ ادا ما وتی کیمپ بجنیں۔ ادا ہستی مئے کیمپ ءِ ہمراہداری کتا میڈم شازیہ توقیر ءَ، سینئر وکیل دگہ مئے گوما سہیل بیگ نوری بیتا، دگہ مئے گوما ہستی سینئر وکیل سپریم کورٹ ءِ ضیاء اعوان بیتا۔ ایشاں مئے ہمراہداری کتا، ما اے کیمپ جتا۔ مئے اے کیمپ توکا کراچی بار ءِ جو وکیلاں آیاں باز حصہ زرتا اور ڈونیشن گیشتر داتا اور مئے تقریباً یک ٹرکے و شتا اور دومی ٹرک ءَ انشاءاللہ ما کوشش کنگے، وتی تیاری ءَ کنگے کہ انشاءاللہ جلد سے جلد ما راہ بدینے سر بکننے اودا۔ گڑا شما چے چیز روان داتگی بلوچستان اور کجام ایریا شمئے، ویسے و بلوچستان پورے ہی تباہ ہے انو اے ہارانی سببا، بلے شمئے ایریا ٹارگٹڈ ایریا کجام آں؟ ٹارگٹڈ ایریا گیشتر لسبیلہ ءِ نیمگا، بیلو ءِ سائیڈ ءَ، اے توکی نیمگا جو کوہانی نیمگا جو ہمدا ڈیم پرشتا، ہمے جاگہ ءَ گیشتر ہستیں مردم بے سر و سامان نشتگاں، انتظار کنگے آں۔ ما گیشتر ہمدا ہی راہ داتا۔ پہلا ٹرک بھی مئے ہمودا شتا اور دومی بھی انشاءاللہ مئے ارادہ ہے کہ ما ہمدا راہ دے، چہ ادا آبادی بھی گیشتری، مردم گیشتر آں اور لوگ بھی گیشتر ہمدا پرشت پروش بیتگاں۔ تو ما وت کتا شتگی چارتا۔ جی۔ زینب، گڑا شما چے چے سامان جو استی روان داتگے؟ کرا ادا استی گد پچ بیتگاں، چکانی، جنی، مئے مات گوارانی واسطہ، مئے براتانی واسطہ، اور راشن بیتگاں، آئی توکا آرت، دان، شکر، چاپتی اور خشک چیز گیشتر ما کوشش کتا، ما چکانی واسطہ خشکی شیر راہ بدی، آئی توکا استی بسکٹ، کیک وغیرہ، ہمے جو خشکی چیز بیا، ہمے ما گیشتر کوشش کتا کہ اودا سر بکنی مردمانی تک۔ انی ما کوشش کنگا یہ جو فنڈ بیتا، آئی توکا ما گیشتر استی ٹینٹ انتظام کنگے کہ اودا لوگا ما مردمانا کم سے کم ٹینٹ بدی، آ وتی سرے واسطہ جو لوگ آئینی شتگاں، آ لوگ واسطہ کم سے کم اودا سیف بیت بکناں۔ تو مئے انی کی کوشش ہمیشی، مرچی مئے کیمپ ءَ تقریباً 5 روچ بی کراچی بار توکا ما جتانا اور جی۔ انشاءاللہ مارا شریں ریسپانس بیتا ادا چی۔ باز باز منت وار زینب کاشانی ایڈووکیٹ مئے گوما گپ و تران کنگ ءَ بوتگ، انچو کہ شمارا سرپدی داتی کراچی سٹی کورٹ ءَ زینب ءِ نیمگ ءَ چہ یک کیمپے جنگ بوتگ۔ آئی ءِ مقصد مول و مراد ہمیشی کہ آ لسبیلہ ءِ مردمانا خاص کر کہ چونکہ اودا آبادی بازیں، انچو کہ زینب گوشگ ءَ بوتگ، اودا کمک کت بکنتی۔ شما بھی ہمیچو بوت کنی کہ بلوچستان ءِ واستہ کمک کنگ ءَ دیما بیائی۔